طاقت دا خزانہ گھن آیوں، جیڑھا اللہ نے ہونکوں صلاحیت ݙتی ہے، ایسی چیز ہے کہ تساں یاد رکھیسو، او کوئی ٻکرے دے گوشت کنوں وی ودھ طاقت ہے، او مرغی کنوں وی ودھ طاقت ہے۔ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ تہاکوں صحت ݙیوے، اللہ تہاݙی اولاد کوں صحت ݙیوے، اللہ تہاݙی والدین کوں صحت ݙیوے۔ اگر فوت تھی ڳئے ہن تاں اللہ انہاں دی بخشش عطا فرماوے۔ میں ہاں تہاݙا دوست لیاقت علی خان قرہی، تساں ساݙا ݙیہدے پیو یوٹیوب چینل ببلو ولاگ 666۔ اونکوں ݙیکھسو، اونکوں سبسکرائب وی کریسو تے فالو وی کریسو۔ اساں ہک نویں چیز گھن آیوں، ہک طاقت دا خزانہ گھن آیوں، جیڑھا اللہ نے ہونکوں صلاحیت ݙتی ہے، ایسی چیز ہے کہ تساں یاد رکھیسو، او کوئی ٻکرے دے گوشت کنوں وی ودھ طاقت ہے، او مرغی کنوں وی ودھ طاقت ہے، او فروٹیں کنوں وی ودھ طاقت ہے۔ لوگ ہوندے ناں صرف آکھدن پروٹین ہے، میگنیشیم ہے، فلاں ہے، فلاں ہے، فلاں ہے۔ اساں صرف تہاکوں موقع تے ڄل تے ݙکھیندوں۔ اے سئیں پڄ ڳیوں، اے ہے وے سئیں، ݙیکھ گھنو کیا ہے تساں سمجھو۔ اینکوں اساں آکھیندے سے سونجھݨا، اینکوں اردو وچ آکھیندن مورنگا۔ اے ہے طاقت دا خزانہ۔ اللہ نے ہیندے وچ اتنی طاقت رکھی ہے، اتنی طاقت رکھی ہے کہ ٻکرے دا گوشت دا کم کینی، ہیندے وچ اتنی پروٹین ہے، کوئی مرغی دا کینی، فروٹ دا کینی، میں دا ہر دالیں ہر چیز کنوں اے انمول چیز ہے۔ اے سونجھݨا سئیں، ایندا جیڑھا اے پھل ہے، اے اس وقت چاتی پئے، اے ݙیکھ گھنو، اے تیار ہے، اینکوں سالن پکاوݨ دے قابل ہے۔ انشاءاللہ تعالیٰ اینکوں اساں پکیسوں تے تہاکوں ݙکھیسوں وی سہی۔ ڳالھ اے ہے سئیں مارکا، ایندی خاصیت اے ہے کہ اے چیز ہے جیڑھی مورنگا، سئیں، اے مورنگا تہاکوں ݙسیندا پیام، اساں اے 2 سال پہلے اینکوں رادھا سے، پچھلا سال ہی گزر ڳئے، ہیل اے پھل پئے۔ اے جنہیں پھل پئے تیار تھی ڳئے، ہیں سانگوں میں ناظرین تہاکوں گھن آیا کہ ݙکھیندا پیاں براہ راست اڳ تے۔ اے جنہیں آ ڳئے، تیار تھی ڳئے، اساں اتھے اے پھل ݙیوݨ شروع تھی ڳئے۔ پہلے تہاکوں ݙسیم، زمانے قدیم دے وچ پہلے ہی لوگ ہینکوں ناکارہ سݙیندے ہن۔ ناکارہ ہیں سانگوں سݙیندے ہن، جیویں بندہ ہک موٹے عقل دا ہووے یا بیکار ہووے، کہیں کم دا نہ ہووے، تاں ہونکوں وی لوگ آہدے ہن، اے سونجھݨے دا سونجھݨا ہی وئے۔ ہݨی سونجھݨا جیڑھا ہیندی بھئی لکڑ کینی کم امدی، کہیں کم دا کینی، اڳ تھما ہیندی نہ ٹہنی آوے، نہ بھا لڳے، نہ کچھ ہے۔ ہیں سانگڑے وݙے آلے، وݙے آہدے ہن جو بھئی اے ناکارہ ہے، کہیں قسم دا کینی۔ ہݨ معنی رکھیندن، ہݨ جدید دور اچ جیویں آ ڳئے، جیویں ڈاکٹر، پروفیسر، وݙے لوگ، ہݨ سیاݨے لوگ، ہݨ تاں ہر بندے من ڳن جو بھئی مورنگے دے وچ اتنی طاقت ہے، ہیں سونجھݨے دے وچ اتنی طاقت ہے، بے پناہ طاقت ہے۔ لہذا اچھا، ہݨ ٻئے پاسے ول آؤں۔ ایندے جناب، اے پھل کنوں تاں صرف اتنی انسان کھمدے، ول اوندے اے ݙیکھ گھنو، ول ایندی ٹہنی، ایندے پتے ݙیکھو، ول ایندے وچ ݙیکھ گھنو، اتنی کیمیا، اتنی طاقت ہے ایندے وچ کہ اینکوں تساں پٹ کریں تے سکا سڳدو۔ سکو ایویں، ایندا طریقہ ایویں ہے کہ تساں چھاں تے اینکوں سکو، اینکوں پاؤڈر کرو، اینکوں گرائنڈ کرو، پھکی بݨا تے تساں کھا سڳدو۔ جیویں بیمارے تھی ویندن بندے، رائزک دوایاں، ہو ٻیاں دوایاں، ہو ٻیاں پھکیاں، ہو ٻیاں پھکیاں، ہیندے وچ اتنی طاقت ہے، اتنی طاقت ہے کہ اے فوراً انسان دی ہر شے پیٹ دے اندر ٹھیک تھی ویندی ہے۔ اڳ تھما گیس تھی ونڄے، جلن تھی ونڄے، کوئی شے تھی ونڄے، اے پھکی دے طور تے انسان بندہ گھن سڳدے، کھا سڳدے، پی سڳدے۔ اور ݙوجھی ڳالھ ہے جو کاروباری پوائنٹ آف ویو نال گھنو تساں، اے تاں اساں گھر دے وچ ہک رادھا تجربے دے طور تے، تساں اگر جیں کنے ڈھیر جاہ ہے تاں او زیادہ رہا سڳدے، پنج پودے رہا سڳدے، 10 رہا سڳدے، میں کہندا وگھا ایکڑ ہی رہا سڳدے۔ اوندے وچ اے کاروبار، اے منڈی دے وچ ہیندا پھل وکدے۔ بہاولپور منڈی دے وچ، لاہور دے وچ بڑے پڑھے لکھے لوگ ہیندا شوق نال گھندن۔ اے 200 روپے کلو، 250 روپے کلو، 300 روپے کلو وکدا پئے۔ اے پھکی ہے جیڑھی، اے بندہ میڈیکل سٹور تے ہݨ لوگ وکݨ پئے ڳئے، پھکیاں ڈبیاں بݨا کریں تے وچیندے پن۔ اے کاروبار تھی ڳئے۔ ہݨ اتنا نایاب ہے، تساں اگر زمین تساں نے زیادی ہے، مربع ہے، 10 ایکڑ ہے، 5 ایکڑ ہے، تساں ٻاہر سائیڈیں دے اتے لا ݙیو، تاکہ اے پھل تساں کھاؤ، ایندی تساں پھکی بݨا سڳدو، لوکیں کوں ݙے سڳدو، ویچ سڳدو، تحفہ ݙے سڳدو جو بھئی اے اتنا طاقتور ہے، اتنا فائدہ مند ہے۔ ݙوجھا کیمرہ مین ݙکھیسے، اے 2 سال اتے ݙے گرو لڑیاں، اے اتنا وݙا تھی چکے صرف 2 سال دے اندر۔ جیندے وݙا درخت تھی ویندے، امب جتلا، ٹاہلی جتلا، ککر جتلا، بے بہا درخت وݙا تھی ویندے۔ اگر ݙو چار وی پودے ہوون تاں انتہا دی اونکوں تساں زیادہ تقسیم کر سڳدے وے، دوستیں کوں تحفہ وی ݙے سڳدے وے، تساں ویچ وی سڳدے وے، تساں ایندے ساریاں بیماریاں دور کر سڳدے وے۔ انشاءاللہ تعالیٰ اے بہت اچھی چیز ہے، انشاءاللہ تساں ݙیکھسو۔ تے فائدہ رکھیسو۔ آڳی سمجھ، زیادہ کوں زیادہ تساں ہیندے باغات رہا سڳدے وے، ہیندے تساں پودے رہا سڳدے وے۔ گھر دے وچ ہک جگہ تساں ہک درخت رہاؤ چا کھاوݨ واسطے۔ اگر تہاݙی زمین زیادہ تاں ݙو پودے، پنج پودے، اٹھ پودے، چار پودے تساں اینکوں رہا سڳدے وے۔ بے پناہ اچھی چیز ہے، انتہائی زبردست چیز ہے۔ لہذا اے اساں تہاکوں ݙکھا ݙتے تھے، انشاءاللہ۔ ایندے آخری اساں ݙسیسوں تہاکوں رہاوݨ دا طریقہ۔ ایندا رہیوݨ دا طریقہ اے ہے کہ تساں ہک لڑھا ایندا کٹ گھنسو، لڑھا کٹ گھنسو، نال کہیں رمبے دے نال یا کوئی قلعہ نما، کاٹھی نما زمین دے وچ کھݙا چا مریسو، اوندے وچ ہینکوں لمبا پور ݙیسو، اینکوں پاݨی ݙیسو، کجھ ݙیہاڑے بعد پاݨی ݙیسو، اے پھٹݨ پئے ویسے۔ ہݨ موسم ویسے آ ڳئے مارچ دے مہینے دے وچ، بلکہ فروری دے مہینے دے وچ تساں رہا سڳدے ہو۔ پت جھڑ دی جیویں موسم امسے، فروری دے مہینے تساں اینکوں زمین دے وچ پور چھوڑیسو لمبا، اے لڑھا کٹ تے۔ ݙوجھی ڳالھ ہے جو اینکوں دی سبزی تساں جلے ہݨ پٹ گھنسو، ایندی سبزی سکا تے رکھ ݙیسو تساں مہینے دے وچ، کہیں مہینے دے وچ ہک دفعہ، ݙو دفعہ جلے تساں پکیسو تے انشاءاللہ تعالیٰ ایندے تہاݙا فائدہ تھیسے۔ بقایا ساݙا یوٹیوب چینل ببلو ولاگ 666 ہے، اینکوں سبسکرائب وی کر گھنو تے فالو وی کر گھنو۔ انشاءاللہ نویں ویڈیو امسے تے تہاکوں ݙکھیسوں۔